ፍናን ኣብ ልዕሊ ሰልጠነ ዝዛረቦ ዘሎ ዘረባ እስኪ ንስማዕያ عشا ስለዝኾነ ካብ ዕሽነቱ ኣይመሃርኒ ዳትስዋ ይኸዓ ንኣድጊ ሓፂብካዮ ናብ ሓመዱ ንሰልጠነ ምዒትካዮ ናብ ልማዱ ኣብዚኣ ግን ፍናን ሰልጠነ ጥራይ ኣይኮነን ብምልኦም እቶም ንሰልጠነ ዝድግፉ ብምልኦም ከምኡ እዮም ሓቀኛ ዓራቃይ ንክልቴኻ ነናትካ ሂብ ይኽዓርቀካ ዘለዎ ንሽምግለካ ኢና ዘለና እንዳበልካ እንድሕር ክልተ ይትሕዘና ሃሊኻ ኣይከውኒ ኣይትሕዘንን ኢኻ ክልተ ኢደይ ፈንዎ ንብለካ ኣለኹ ኣነ ኣይትሓዘኒ ኢደይ ይብለካ ኣለኹ ንዓይ ክትሕዝ እንተ ደኣ ኮንካ ናይ ክልቲኡ ኢድ ኢኻ ክትሕዝ ዘለካ بقدامي نجيرهم يعني نزي أقول لا سب أخريفو زود أسلت أنا حجي كون أخريفو من متسك لنا يتكحز يتبولو نزي أقول لا سب دم بعواي سلت أنا لك أنا استيق قدف سبات هاي قدف ميديا هاي قدف سلت أنا زي تنكفو سبالو سلازي بليس بجاهم تيوم مونغو قلت أتو سبات قدفونا بكا أتوم مونغو زعاتو زلو سبات الصوم بعلم ناي سلطنة تختلتي سلطنة زجبرا زلو بمولو جبري دقفتن سلطنة زغفتا بمولو فيديو ناي حميت ناي صرفي ناي منشاو قالسي ناي مصلام سلازخونه نسوم قالسن قالسلنا يوم زبلو زلو سلطنة طراي انتاي كبلنايو ويكا انتاي كእዘዘናዩ ኢሎም ይጽበዩሞ ጽረፍተ ተባሂሎም ከይዶም ይጽርፉ ከለውኻ ንዓኻ ጥራይ ኣይኮነን ሰበይትኻ ዝፈልጥዎ ተኾይኖም ደቅኻ ዝፈልጥዎ ተኾይኖም ንብሙሎም አልማማ حمد يقبروهم سلطنة بينو تراي يكونن فنان سلازي دما ازوم قدف زبلو خازلو سبات نتنساتهم زقبرو زلو كتقال علوم سلاز فرحو ايوم سكن قتل انا نغيركم يزي كجمرو خلوهم حسيبه اوريده اديبه انتاي دامي كل ويخل ولا بيرسوناليتي ولا بز چانلي ولا اب قدم حج سرحو زنبركو سرحات انتاي عنوت كمصي خلي اوريده اديبه كابتي كسارو مخصوبي يبزح بقى زي اغداي زي ربحا سلا تعب خفتا كسارا زي اغداي زي مسمرا ክትحز ኣለዋ ኢልያት የዘለኹ ብዙሕ ነገር ከም ዘኽስረኒ ጠፊእኒ ይኮነ እዋ ብዙሕ ነገር የኽስረካ እዩ ግን ዘኽስረካ እቶም ንሰልጠነ ዝኣመሰሉ ሰባት ካብ ገዛኻ አንሰብስክራይብ ገይሮም እዮም ክኸዱ ዝኽእሉ እምበር ምንም ኣብ ህይወትካ ምንም ዝውስኽዎ ነገር የለን ግደፎ ኣም ሰብስክራይብ ብምግባር ጥራይ ዘይኮነ ዋላ ንዓመታት ምሳኻ ዓርካኻ ኮይኑ ዝኸይድ ዝነበረ ኣብ ልዕሊ ሰልጠነ ዝኾነ ነገር ተዛሪብካ ኢሉ እንድሕር ዝኹርቶ ኮይኑ ዕርክነቱ ዋላ እንተ ተረፈካ ምንም ፀገም የለን ኢለ ይሓስብ ማለት እዩ ግን መልክዕ ደላይ ፍትሕሲ ንመን መስል ዝበሃል ግን ንሰልጠነ ከም ዝመስል ግን ከይትርስ እቶም ግደፍ ዝብሉኻ ዘለውኻ እሶም ባዕሎም ብዙሓት ሰባት ዝደወልኩም ላይ ኣለኹም ክብረት ይሃበለይ ካህናት ከይተረፈ ክልተ ሰለስተ ዝደወልኩም ላይ ኣለኹም زيلعلكم ونالكم تقداي سلسترداني معناتها اباكم زلنا اخبروت سلا كغلص دلوخي امبر مع التليفونات زولن زلو بعبي سبات قال يفلط ايه فنان كاباخا خمزين صبنينا زبل كابز سلطنه زبحال سب كاكم خن صبي يبلنا محبرسبنا نسب تسكيمو خيد يبلون بزعبا اذا كهنات كيترفو دويلو ملي اتبلا زلخ انا عيون زغطمت ነገር ያ ብዙኾነ ግን እዞም ካህናትሲ ንምንታይዮም ንዓይ ዋላ ንዓለ ወይ ካን ካልኦቱን ግደፉ ኣይተተንክፉ ወይ ከኣይተዛረብዎ ዝብሉ ዘሎ ንሓደ ጽሉል ኣብ ክንዲ ተነቅፍ ንሓደ ጽሉል ኣብ ክንዲ ጌጋ ትገብር ኣለኻ ዝብሉስ ነዚ ጽሉል እዚ ተጸሊሉሎ ኢሎም ንዝ ተዛረቡ ዘበሉ ብምልኦምሲ ንምንታይ ግደፍ ይብሉሎ ኣነ ወላሓ تيو كردان زي كأله بزخونه جن أبزا ساعات زيا تجبر زلا بمولوسي قدف زبلو خازلو ولا كاللو تحبابرتي ناتو سباتيوم ولا كهناتون كونو خلو كويم مخنياتو إذا سوز جبرو زلو جبري جيجا زي ولون تخينهم نهجدفسي جيجا جبرالو هاجرنا فتحسين هو إلهم كزاربس بيناي موراليهم كم إلهم كزاربو زجبا زبل موجة لني استنقصل بزيك ساب معاسي نايز قاسس فيجر كوينو خي قالسنا بسب زدي خجلت زلوا كابتيوم دقفتنا يقدف كمان منكم كتمصو زغباكم بسب زي ما قالستكم صلاتكم كتغبروا كابتا عبدنبر يقدف زلو كمان كاوم ينا خنا مص زغبانا نعو بقى عندنا استرمس يا زلا ناي حساب فللي زي بلنا سلمتاينا تحلاليخنا اسكم ابت حد دنبر نحنا بز حد دنبر تباهيلنا نعوم كمان نابانا خنقربهم زغبانا نعنا قصلاتكم كتغبرونا اي فنان እዝን ዲ ተቃልስ ተከክለኛ ቃልስ ይንሱ ኮይኑ
ቃል ስደላይ ፍትሕሲ ንሰልጠነይ ዝመስል እየ ዝብል ኣነ ከዓ ምክንያቱ ሰልጠነይ ክጋገ ከሎ ስቕ ዝበለ ሰብሲ ዋላ ለባም ይኹን ዋላ ምሁር ይኹን ሲ ኣነ ለባም ኢለ ክሓስቦ ወይ ምሁር ኢለ ክሓስቦ ኣይክእልን እየ እንታይ ኮይኑ እዩ እዚ ኩሉ ደላይ ፍትሒ ኣብ ልዕሊ ስርዓት ግደፍ ኣፉ እናወጣወጠ ስርዓት ግደፍ ይጥፋእ ይደምሰስ ክብል እናወዓለስ ሰልጠነ ክጋገ ከሎ ጌጋ ምባልሲ ንምንታይ እዩ ፈሪሑ ርዒዱ ንምንታይ ምክንያቱ ንዕኦም ስለ ዝመስል ንሱውን ስለዚ ኣነ ኖንዶ ንደገፍቲ ህግደፍ ናብ ደንበ ፍትሒ ተመፅእ ምናልባት ደንበ ፍትሒ ናብ ደንበ ህግደፍ ከይዶም ምናልባት ፖለቲካ እንተሰርሑስ ዝሓይሽ ዝመስል ኩነታት እዩ ተፈጢሩ ዘሎ ክብል ደሊ ብሩክ መዓልቲ